مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ بھارتی حمایت یافتہ ناشرکاری ہلاپ جنگ ءِ منطقی انجام داں سر کنگ ءِ عزم درشان کتگ۔ مزن وزیر ءُ آرمی چیف ءَ کوئٹہ ءَ تر ءُ تاب کتگ، سی ایم ایچ ءَ ٹپیگانی عیادت کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ناشرکارانی بزدلانہ ویل بھارت ءِ ایجنٹ ءِ کار ءَ، بھارت ءِ ریاستی سرپرستی ءَ کار کنوکیں فتنہ الہندوستان ناشرکاری ارش ءِ ذمہ وار ءَ۔ مزن وزیر شہباز شریف بلوچستان ءِ تر ءُ تاب ءَ سرجم کنگ ءَ پد اسلام آباد ءَ سر بیتگ۔ کوئٹہ ءِ قیام ءِ نیام مزن وزیر ءَ سی ایم ایچ ءَ خضدار بس بمب تراک ءَ ٹپی چکانی عیادت کتگ۔ امن ءُ ایمنی جاورھال ءِ درگت ءَ ہم اعلی سطح ءِ دیوان ءَ ساڑی بیتگ۔ بلوچستان ءِ دمگ خضدار ءَ ناشرکارانی ارش ءَ چہ شہید محمد اقبال ءِ نماز جنازہ ادا کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ آرمی، ورنا افسران، سول سوسائٹی ءُ اے دگراں شرکت کتگ۔ شہید اہلکار محمد اقبال ءِ وصیت ءِ ردا شہید محمد اقبال کالا باغ قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بہ بیت۔ چیئرمین اصغر علی ترین ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان برجم دارگ بیتگ۔ اے ردا سرکاری جامعات ءِ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کمیٹی ءَ بیوٹمز ءُ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ کارکردگی ءِ سرا ترندیں تحفظات درشان کتگ، جبکہ یونیورسٹی آف تربت ءِ شفاف طرز عمل ءَ ہم ساڑتگ۔ بیوٹمز وائس چانسلر ءِ درحاضری ءِ سرا برانزشانی درشان کتگ ءُ ہاسیں آڈٹ ءِ حکم شنگ کتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ بیوٹمز یونیورسٹی ءَ ڈیجیٹلائزنگ لا ءِ موضوع ءِ سرا برجمیں سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتگ، صوبائی حکومت گورننس ءِ گہتری، شفافیت، کارکردگی ءُ جوابدہی ءِ دیمروی ءِ واستہ ڈیجیٹل بدلی ءِ سرا سرجمیں توجہ دیگ ءَ۔ تعلیم، صحت ءُ ریونیو یکجاہ کنگ، شعبہانی ریئل ٹائم سسٹم مینجمنٹ انت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ، چین ءَ گوں دفاعی کمک پاکستان ءِ طاقت ءِ بن انت۔ JF-17 تھنڈر، J-10C ءُ PL-15 میزائل پاکستان دفاعی صلاحیتانی مظہر انت۔ اسلام آباد ءَ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ پاک چین دوستی ءِ 74 سالہ جشن ءِ مراگش ءَ ہوار بوتگ ءُ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مثالی تاریخی تعلقات باہمی اعتماد ءِ زندہ مثالے۔ باجوڑ ءِ تحصیل سالارزئی ءِ دمگ کوہی ءَ پولیس اہلکار ءِ لوگ ءِ نزیک ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ دروازگ ءُ گاڑی ءَ تاوان رستگ، چشکہ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ جاہ ءِ وقوع ءَ چہ شواہد یکجاہ کنان ءَ ملزمان ءِ شوہاز بندات کنگ بوتگ۔